Bike. Tişkî nizanim ha. Hadi bê. Fikraya her zir her اوکی چراغ مال مالار هر چراغ ساعت زو هر چراغ باربه از خوده ای اوسه کش رانوی تای به اوسا اوسا بانک رانا. الله اکبر الله اکبر. اوسکه فاتح حسن مرها الله اکبر. یعنی اوکی سالت خونه. سالت خونه جو. سالت خونه ما اوسک را. تای ها بگه الله اکبر. آها تا اوسک مرها اوسک مر. دین تیپ بیده. نالا فیف قاره غم بخیر تیکنی یعنی مش فاتح حسن ولی پر هست که تا توت. تا بالا. خجیر تو کش جیر تو کش ولی. ای قبا آره، مریم قوی خیر چن کاب کی مه خیر جویی ای قطورنا متکی گفت کی مه. لی مرغی میز ده در ده ای حچکای حچکای هم جنکاب کی مه ای هم جی تو اوش تورنا متکی مه. یعنی هم گیم ده در مه علی وسی عینی وانگونو زی کوسه قبانه گیم مرغی. وزی بافکی تجی یاده. آره. ده والا işte ben de no şöyle nem tişne bir.